الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. وهند درة ربي قالني هاقو قالني لكويسا قمني خدان قام قمني ربي خينيا فاقو الحمد لله. خبجتهم توتا علمائي إثيوبيا رادفا وعلى رأسهم الشيخ الدكتور محمد حامد الدين. أكما خنا علماء بيا نورز أمريكا دفن أستراليا دفن وعلى رأسهم إبراهيم الشيخ أسد شريف وري أستراليا دفن وبليس خينيا بيا خبرة وان دفن شمس الدين وري البارتا شيخ عبد الحفيظ وري مينيسوتا شيخ عبد العزيز في صاحب بنسا عندي خيسنو علماء كينيا علماء نيروبي عندي وري حواسني مقالاتنا إلى في دوبرتين تكافي قدان بقى ربي قيا خلاني سنجي جيتشو برباد ما جدا الله أكبر. تكبير تاك إلمان هذا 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 دونيف تلي بويا بقى ربي قيا خلاني نبي الله أكبر. حواسني درجة كينيا حواسني إيجا علماء بيادادا ميلا سانتين لفتنا قد دابتن الرا خاسني سمن الرا إلى دقيقة أما جروتي وري تجاجلا برباچس بفا درجة منستيرا بيتكت علماء سمتن غلطوما سني جچو برباد وري قادس إسلاما قادسني نما هندافو قادس إيه مسكين والله قادسني نما بشان إسا أوباسي في خادمي راموري في قادسوا زني قلا قادسني إيغا تكمكا قادسا بافن أبلو نجلها تاو أبلو نجلان تائلي أبلو بشان الأوبافني أبلو دمين الراموري كابو قادسني هنداف قادسني وري قادس إسلاما قالتوما سنين جيتشو برباد الله أكبر. رغتي قادسني إسلاما كونفرنسي عالما انترناشنال كونفرنس إيه مسكينة والله ما سيكلا أكا قبعيسو دندو جيتشامي قوتشان لفخاية جرا هاقالتو مملي الله أكبر. تكبير تايا تاما برباج تكبير تكبير. عبد الرحيم في فو في التلافو أنا قدا والتجي وجتوري وندي خيسنوني عادة دوسي ورا نيروبي تجلت بقعتا يو قبتا نيروبي دوسي سا تجلت هسي قبتي هذه بسو جنة بوجن جولي دو بيا كندا البارتا خيستي أرجع شيخ نتوردوا أي سرير الجنة وريا رافتن الليل إن شاء الله نياتي سنتولجا الربيان علماء جرا أكا غارنتي ربي فرماتي سنقول إن شاء الله ويان كونفرنسي تنا دراتي في كونفرنسي تنا بودا جوزني سي أداتا أكا سيبير دبي في مولون يرون ما مليتين أرغنجا قبطا نيروبي جو كونفرنسي درا في كونفرنسي بودا جوزا جوزا كونفرنسي بودا جوزا هاراوان نمني أرى كونفرنسي تنرى قودة فلته بيا علاته بيا خيسسته ورا سفينة نوح يابته به. تكبير الله أكبر. تكبير. الله أكبر. نمني كونفرنسي تنرى حافي لما سفينة نوح رها في به نمني سفينة نوح رها في وان إني تو على فانك يا نجود بقى ربي ويا سينا ويا أدى Ka takkaa Naayiroobii keessatti hin darbinin baga guyyaa kana warra tolche, warra qooda irraa fudhate, warra caayaa kana jala taa'e baga Rabbi isin taasise. Guyyaan jabaadhaa beek. Guyyaan guyyaa addaa.